کوئٹہ ءِ دمگ سریاب روڈ مل ایریا ءَ ناشناسیں مردمانی کار گاڑی ءِ سر تیرگواری ءِ آسر ءَ چار مردم بیران ءُ یکے ٹپی۔ بیران بوتگیں مردمانی پجار 35 سالیں غلام نبی کرد، 55 سالیں غلام سرور کرد، 25 سالیں مہراب خان کرد ءُ مقبول عبدالمالک، وہدے کہ ٹپی سمیع اللہ ولد محمد نور کرد ءِ نام ءَ بوتگ۔ ڈیرہ بگٹی تحصیل سوئی ءَ بارودی سرنگ ءِ تراک ءَ امن فورس ءِ چار رضاکار بیران ءُ نو ٹپی۔ دو ٹپیانی جاور نگیگ گوشگ بوگ ءَ ایں۔ ویل ءِ ہال رسگ ءَ پد لیویز فورس ءِ مزنیں نفری دمگ انگر کتگ ءُ ملزمانی شوہاز بندات کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ راوی دریا ءِ سرا ہچ وڑیں ہاؤسنگ سوسائٹی نیست، نوکیں شہرے جوڑ بوگ ءَ ایں۔ اسلام آباد ءَ پد دومی شہر پلاننگ ءِ ردا جوڑ بی۔ راوی اربن ڈیولپمنٹ پروجیکٹ 20 ارب ڈالر ءِ منصوبہ ایں، ایشی ءَ چہ مہلوک ءَ نوکری رسنت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مروچی اپوزیشن ءَ دگہ یک پروشے وارتگ۔ اپوزیشن ءِ واب اے ایوان ءَ ہچ بر معائنہ نہ باں ءُ ہمودا کہ آہانی نام نہاد اکثریت گون ایں، اے بدترین پروش ءَ پد نوں امید ایں کہ آ آرام ءِ دل ننداں۔ سینیٹ ءَ اسٹیٹ بینک ءِ ترمیمی بل منظور کنگ بوتگ۔ بل ءِ حق ءَ 43 ءُ ہلاف ءَ 42 ووٹ کپتگ۔ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءِ سروکی ءَ سینیٹ ءِ دیوان بوتگ۔ بندات ءَ سرکاری سینیٹرز کساس کم بوتگ، چریشی ءِ سبب ءَ بل ءِ ایجنڈا ہوار بوگ ءَ ابید ہم پیش کنگ نہ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گمبت ءِ اسپتال ءِ بون میرو ٹرانسپلانٹ سینٹر ءِ افتتاح کتگ ءُ گوشتگ کہ مئے سئے اسپتالانی بجٹ خیبر پختونخوا ءِ صحت کارڈ ءَ چہ گیش ایں۔ کجام ہم صوبہ ءَ چوشیں ہچ اسپتال نیست کہ اودا کینسر، گردہ ءُ جگر ءِ علاج مفت بہ بیت۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ سرکار I am F ءِ گوشگ لوٹیت کہ پارلیمنٹ ءَ بل پاس کتگ۔ شپ ءِ نیم ءَ شنگ کتگیں ایجنڈا سرکار ءِ مول ءُ مراد ءَ بیان کا۔ سرکار وت واکی فیصلہانی صلاحیت ءَ پچ گرگ لوٹیت۔ سرکار ءَ مہلوک ءِ سرا گران نہادی ءِ دگہ بمبے دور دئیگ ءِ تیاری کتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ لیٹر ءِ سرا 5 کلدار 50 پیسہ ءِ گیشی ءِ گمان۔ ڈیزل ءِ نہاد ءَ لیٹر ءِ سرا 9 کلدار گیش بوت کا۔ وش نیوز ءِ ماہتاک ویژنری ءِ جنوری 2022 ءِ نوکیں تاک چاپ ءُ شنگ بوتگ۔ ماہتاک ویژنری ءِ جنوری ءِ تاک ءَ نامداریں نبشتہ کار ءُ تجزیہ کارانی نبشتانک، گوادر کو حق دو ءِ دراہیں تک ءُ پہنات ءِ سرا نبشتانک ہواراں۔ بلوچستان ءِ سیاسی، چاگردی، دود ءُ ربیدگی ءُ ادبی جاورحالانی سرا سرجمی ءَ زانتکار ءُ نبشتہ کاراں وتی لیکہاں درشان کتگاں۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ آزاد عدلیہ نہ بوگ ءَ چہ درستاں مستریں تاوان پاکستان پیپلز پارٹی ءَ رستگ۔ پاکستان ءِ آئین ءِ بانی ذوالفقار علی بھٹو ءَ انصاف نہ رستگ، گڑا یک عام لس مہلوکے چوں انصاف رسیت؟ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ مردم ءِ دست ءَ ایل این جی، شکر، آرت ءُ درمان فارن فنڈنگ اسکینڈل ءَ گوں مین انت۔ آ مردم ءَ ریاست مدینہ ءِ مثال دیگ ءَ لج کنگ لوٹیت۔ اے ثابت بوتگ کہ اسپتال ءِ نام ءَ پنڈتگیں زر پارٹی فنڈ ءِ تہا شتگ۔ اٹارنی جنرل آف پاکستان خالد جاوید ءَ گوشتگ، نواز شریف ءِ واتری ءِ معاملہ ءَ شہباز شریف ءِ سرا توہین آمید گس ءِ کاروائی کنائینگ مئے مول ءُ مراد نہ ایں۔ شہباز شریف میڈیکل رپورٹانی بابت ءَ دراہیں چیزاں سرجم بکاں ءُ دراہیں میڈیکل رپورٹ ءَ مارا بداں تاکہ ما وتی معاملہ ءَ آمید گس ءِ بدل ءَ ہمودا گیش ءُ گیوار کنگ بہ باں۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ ملتان گیریژن ءِ دور کتگ ءُ سدرن کمانڈ ءِ گیمز ءِ سیشن ءَ بہر زرتگ۔ I S P R ءِ ردا وار گیمز ءِ مول ءُ مراد جنگ ءِ میدان ءَ آؤکیں چیلنجزانی ہلاپ ءَ آپریشنل پلانز ءِ جوڑ کرگ ایں۔ آرمی چیف ءَ وار گیمز ءِ باسکانی پیشہ ورانہ، ہژاری ءُ محنت ساڑتگاں۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا گیشی آنی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 56 نوکیں کیس رپورٹ۔ کوئٹہ ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 6.54 درسد بوتگ۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ کیچ ءِ سیکیورٹی فورسز ءِ چیک پوسٹ ءِ سرا ناشرکارانی ارش ایر جتگ ءُ گوشتگ کہ شہید قوم ءِ ہیرو آں، آہانی قربانی ضائع نہ بیت۔ ناشرکارانی ہلاسی ءَ سرجمیں قوم یکجاہ انت۔ کوئٹہ ءَ وتی لوٹانی حق ءَ ینگ ڈاکٹرانی ہڑتال گوستگیں 3 ماہ چہ برجاہ انت۔ ینگ ڈاکٹرانی زہرشانی کیمپ سول اسپتال ءَ برجاہ انت۔ او پی ڈیز بائیکاٹ ءِ سبب ءَ نادراہ جنجال۔ کوئٹہ ءَ میڈیکل ءِ نودربرانی زہرشانی 54می روچ ءَ سر بوتگ۔ میڈیکل ءِ نودربر پی ایم سی ءِ نیمگ ءَ رجسٹریشن ءِ واستہ خصوصی ٹیسٹ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوگ ءَ انت۔ صوبائی سرکار ءِ نیمگ ءَ معاملہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ بیسہ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ سارت ءُ گوریچانی دمگ ءَ سارتی ءِ زور گیش انت۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -4 degree centi grade record king بوتگ۔ ایشی ءَ ابید زیارت ءَ -4، کلات ءَ -7 degree centi grade record. Pakistan super league P S L season 7 ءِ افتتاحی میچ ءَ ملتان سلطانز ءَ کراچی کنگز 7 وکٹ ءَ چہ پروش داتگ۔ ملتان سلطان ءَ 125 رن ءِ ٹارگٹ 19می اوور ءَ سرجم کتگ۔ ملتان سلطانز ءِ کپتان محمد رضوان ءَ 50 رن جوڑ کتگ۔